الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سيد الأولين والآخرين قائد الغر المهجلين أطيب الطيبين وأطهر الطاهرين مولانا ومولى الثقلين حبيبنا محمد جد الحسن والحسين صلوات الله وسلام عليه وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الأنصار والمهاجرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق ۽ شوق سان، محبت سان، وڏي آواز سان گڏجي درود شريف پڙهو. اللهم صل على سيدنا وسندنا ومولانا ومرشدنا ومنعمنا ومأوانا وملجانا حبيبنا ونبينا ونور قلوبنا سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأولاده وعترته وأهل بيته أجمعين. معزز ومڪرم علماء ڪرام، حفاظ عظام، پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، سڀ کان پهريان ته صدبار مبارڪباد ان ٻچڙن کي جن الله جي قرآن کي پڙهي ياد ڪيو، سيني ۾ سمايو، ۽ لک دفعا مبارڪباد انهن جي ابي ۽ امان کي جن جي ٻچن قرآن پڙهي ياد ڪيو آ. الله انهن ٻچن کي پنهنجي والدين جي لاءِ اکين جو ٺار بڻائيندو. دل کي خوشي ٿي آ ته ڪجهه ٻچا الله جي قرآن جا حافظ بڻيا آهن. الله کان دعا آهي الله اسان جي اولاد کي به قرآن جو حافظ بڻائي، دين جو عالم بڻائي. صدبار مبارڪباد سائين استاد الحفاظ قاري مير محمد دامت برڪاتهم العاليه جن کي، جيڪي استاد به آهن ۽ سندس ئي ٻچڙي قرآن پڙهي ياد ڪيو آهي. اڪثر طور تي قرآن پڙهائڻ وارا ۽ علم سيکارڻ وارا انهن جا اولاد جاهل رهجي ويندا آهن، قرآن کان حديث کان پري ٿي ويندا آهن. يقينن اها سائين حافظ صاحب جي صدق دل سان ٻين جي ٻچن کي قرآن جي تعليم ڏيڻ جو نتيجو آهي ۽ اخلاص جو نتيجو آهي جو الله تعاليٰ سندس پٽڙي کي قرآن جو حافظ بنجڻ جي توفيق عطا فرمائي آ. مديني واري سائين فرمايو آ ته قيامت جي ڏهاڙي الله تعاليٰ حافظ قرآن کي فرمائيندو ته اٿي ۽ مون کي قرآن پڙهي ٻڌاء. چئو سبحان الله. پوءِ اهو قرآن الله جي سامهون پڙهندو. قرآن مجيد ۾ جيتريون آيتون آهن اوترا جنت ۾ الله تعاليٰ درجا بڻايا آهن. جنهن کي جيتريون قرآن جون آيتون ياد هونديون ان کي اوترا جنت جا الله تعاليٰ درجا عطا فرمائيندو. يعني جيڪي حافظ قرآن آهن الله تعاليٰ انهن کي جنت جا مڪمل درجات عطا فرمائيندو. رب ڪائنات قرآن جي حافظن جي ابي امان جي سرن تي نور جا تاج پهرائيندو. مديني واري سائين فرمايو انهن جي چمڪ ۽ دمڪ هونءَ سوا نيزي تي سج هيٺ لهي ايندو، پر ان سج جي چمڪ کان حافظن جي ابي ۽ امان جي مٿن تي رکيل تاج اڃا وڌيڪ چمڪدار هوندا. ٿڪجي پيا آهيو بابا، مان گهڻو ٽائيم توهان جو ڪونه وٺندس، مون کي ٻئي پروگرام ۾ پهچڻو آهي. گهڻي دير مون کي ويهاري ڇڏيو اٿو، مختصر بيان ڪندس، ان جي ڪري توجه سان ڪجهه ڳالهيون ٻڌو. الله تعاليٰ توهان ڳوٺ وارن علائقي وارن کي خوش نصيب بڻايو آهي جو جنهن علائقي ۾ اهڙو مدرسو آهي جتان ٻچڙا تيار ٿي ۽ قرآن جا حافظ بڻجن پيا. ۽ قاري صاحب جهڙو استاد الله توهان کي هن علائقي ۾ مهيا ڪري ڏنو آ، اهڙا استاد، اهڙا محنتي، اهڙا جيڪي دين جي اخلاص سان خدمت ڪرڻ وارا هوندا آهن، اهي الله جون نعمتون آهن. توهان جي مٿان حق ٿئي ٿو ته اهڙن اساتذه ۽ اهڙن ديني ادارن، اهڙن مدرسن جا خدمتگذار بڻجو. الائي ڳالهه سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو. مديني واري سائين فرمايو، دين جا عالم، قرآن جا خدمت ڪرڻ وارا سڀ کان پهريان جنت ۾ داخل ٿيندا. سڀني کان پهريان جيڪي جنت ۾ ويندا نه اهي ويندا جيڪي قرآن جي خدمت ڪرڻ وارا آهن، علمي خدمت ڪرڻ وارا آهن. نبي سائين فرمايو، توهان کي ٻڌايان ته ان قرآن جي خدمت گذارن عالمن کان به اڳ ۾ هڪڙو ٽولو آهي جيڪو انهن کان به اڳ ۾ جنت ۾ ويندو. عرض ڪيو، هائو يا رسول الله ٻڌايو. سائين فرمايو، جيڪي انهن عالمن جي خدمت ڪرڻ وارا آهن، جاني، مالي، دامي، درهمي، سخني، خدمت ڪرڻ وارا آهن، عالمن کان، بزرگن کان به اڳ ۾ الله انهن کي جنت ۾ داخل فرمائيندو. وري جو سبحان الله. توهان جي مٿان لازم آهي. توهان جي مٿان مون کي سائين نه ڪو چيو آهي ان ڳالهه جي باري ۾ نه ڪو بزرگن اسان جي الحمدلله اسان غفاري سلسلي وارا آهيون نه ڪو اسان ۾ اها عادت آهي پر مديني واري سائين جي حديث آهي ته توهان جيڪي علم جي خدمت ڪرڻ وارا آهن توهان انهن جي خدمت ڪيو الله توهان جي رزق ۾ اضافو فرمائيندو. هن وقت ڏسو بدعقيدگي جي باهه پئي ٿي ٻري. هڪڙي پاسي ڪاري رنگ وارا، هڪڙا بگي رنگ وارا ڏينهون ڏينهن بدعقيدگي پکيڙين ٿا پيا. ان جاء تي جيڪڏهن ڪنهن حصي ۾ دين جو ادارو هجي، اهو انڌيري ۾ مشعل ٻريل آ، جنهن مان اسان کي جنت جي واٽ نظر ايندي آهي. توهان جي مٿان لازم آ ته توهان دين جي ادارن جا خدمتگذار بڻجو. انهن عالمن جا، انهن حافظن جا، ان دين جي ادارن کي هلائڻ وارن جا خدمتگذار بڻجو، اهو توهان جو رپيو رپيو، توهان جي توانائي، توهان جو وقت، توهان جو ٽائيم ڏيڻ، اهو قيامت جي ڏهاڙي توهان جي لاء نجات جو سبب بڻجي ويندو. ائين ناهي ته توهان چئو ته اسان خدمت نه ڪنداسين ته اهو ادارو بند ٿي ويندو يا دين جو ڪم رڪجي ويندو، نه، الله جنهن کان چاهيندو آهي ان کان دين جي خدمت حاصل ڪندو آهي. وري جو سبحان الله. هڪڙا ماڻهو هيا جن مديني واري سائين کي، لڄپال نبي کي چيو ته اسان تنهنجي مدد نه ڪنداسين. الله فرمايو توهان جي حيثيت ناهي جو توهان منهنجي نبي جي خدمت ڪيو. توهان جي اوقات ناهي جو منهنجي محبوب محمد ڪريم جا مددگار بڻجو. مان پاڻ پنهنجي الله جو خدمت ڪرڻ وارو ۽ مدد ڪرڻ وارو آهيان. وري جو سبحان الله. فيض هلندو ٿو اچي پيو نه. محمدي فيض کي جيڪو اڳيان وڌائي انهن جي لا به اها امداد نازل ٿيندي آ جيڪا غار ثور ۾ محمد مصطفيٰ ڪريم ۽ صديق اڪبر جي لا نازل ٿي هئي. وري جو سبحان الله. توهان سجاڳ آهيو توجه مون ڏي آ ته مان الله جو قرآن پڙهان. سبحان الله جڏهن محبوب سهڻا. لڄپال نبي هجرت ڪري مدينه منوره ڏانهن روانا پيا ٿين. مڪي جا ڪافر، مڪي جا منڪر، مڪي جا دشمن منهنجي دلبر نبي جي گهر جي چوڌاري گهيرو ڪري بيٺا. چئني پاسن کان گهيرو ڪري بيٺا ته نبي کي العياذ بالله شهيد ڪنداسين. 40 مڪي جا وڏا بهادر نوجوان، تيز طرار، تلوار باز، تير انداز ۽ هٿيارن سان ليس ڪري نبي جي گهر جي چوڌاري بيهارين. حضرت حيدر ڪرار مولا علي مشڪل ڪشا عرض ڪيو، يا رسول الله در جي ٻاهران نڪري ته ڪونه سگهنداسين. نبي سائين فرمايو، علي تون منهنجي بستري تي سمهه. وري چئو سبحان الله. منهنجي بستري تي سمهه. يا رسول الله دشمن در تي ويٺا آهن. علي سائين جن فرمائن ٿا، علي منهنجون امانتون آهن، سي سڀاڻي ڏئي تون واپس مديني اچجان، مان وڃان ٿو. علي چيو ته ان رات جيڪا مون کي ان بستر تي ننڊ آئي آ، زندگي ۾ ڪڏهن اهڙي سڪون جي ننڊ مون نه ڪئي آ. مولا توکي اها ننڊ ڪيئن آئي؟ دشمن در تي بيٺو هجي، توجه آهي مون ڏي؟ دشمن دروازي تي بيٺو هجي، هٿيارن سان ليس هجي، مارڻ جي ارادي سان آيو هجي، در در ڀڃڻ جي لاء تيار هجي، گهر ۾ ويٺل کي ننڊ ايندي ابا؟ ڳالهايو، گهر ۾ ويٺل کي آرام ايندو؟ سڪون ايندو؟ نه، ان کي ته خوف هوندو. علي ٿو فرمائي، نبي جو چيو ته سمهه، سمهڻ پڪو ٿي ويو. نبي فرمايو، سڀاڻي اٿي منهنجون امانتون ڏجين. سائينء جي وات مان لفظ نڪتا آهن، موت تيسين ڪونه ايندو، جيسين نبي جو امر صادر نه ٿي وڃي. وري چئو سبحان الله. سائينء جي ڪلهن تي سائي چادر وڌل هئي. مديني واري سائين اها لاهي علي جي مٿان وڌي. علي سمهي پيو. محبوب سهڻا ٻاهر نڪتا آهن ۽ دشمن جيڪي چوڌاري بيٺا هيا، سائين ڪريم انهن جي وچان گذري ويا. ابوبڪر کي ٻانهن مان جهلي وچان گذري ويا. انڌن کي نبي جو احساس به نه ٿيو ته محبوب وچان گذري ويو. چئو سبحان الله. جيڪو الله تي يقين رکي، سمجهڻ جي ڳالهه آهي، جيڪو رب تي يقين رکي، جيڪو الله تي ڀروسو رکي، جيڪو رب تي توڪل رکي، منهنجا دوستو، منهنجا ڀائرو، الله ان جي ائين مدد ڪندو آهي جيئن پنهنجي نبيء جي 40 دشمنن جي وچان مدد ڪري اڪيلو ڪري ٻاهر ڪڍيو. سبحان الله آقا ڪريم نڪتا ۽ مڪه مڪرمه کان ٻاهر جبل غار ثور جي اندر، غار ثور تقريباً ٽي 4000 ميٽر مٿاهين جاء آهي، جيڪي ويا آهن انهن ڏٺو آهي، جيڪي ناهيو ويا الله توهان کي ديدار نصيب ڪندو. سائين ڪريم صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم اتي اچي پهتا، آرامي ٿيا. ابو جهل پنهنجي ساٿين سميت ڳوليندو ڳوليندو، تلاش ڪندو اچي دروازي تي پهتو. صديق اڪبر عرض ڪيو، يا رسول الله! توجه مون ڏي آ ابا. منهنجا حبيب! دشمن در تي اچي پهتو آ. آقا! دشمن سامهون اچي پهتو آ، مارڻ وارو آ. سهڻي حبيب فرمايو، ابوبڪر! دلگير نه ٿي، رب اسان سان گڏ آ. زور سان چئو سبحان الله. هيء آيت جيڪا مون پڙهي آ، اها آيت مبارڪه سلسله عاليه نقشبنديه جو سر آهي، بنياد آهي، راز آهي. اتان سلسله عاليه نقشبنديه جو بنياد پيو آ، جيڪو نقشبندي فيض به چار سلاسل آهن، نقشبندي فيض ان آيت مان جڙي نڪتو آهي. وري چئو سبحان الله. ماڻهن سمجهيو ته هاڻي ڪم ختم ٿي ويو، اسلام ختم ٿي ويو، نبي سهڻو شهيد ٿي ويندو، ابو جهل ان نيت سان آيو هيو. الله جي قرآن فرمايو، ڪو منهنجي نبي جي مدد ڪري يا نه ڪري، ڪو منهنجي نبي جو ساٿ ڏي يا نه ڏي، ٻڌو! الا تنصروه فقد نصره الله. اي دنيا وارو! جيڪڏهن توهان منهنجي محبوب محمد مصطفيٰ جي مدد نه ڪندؤ، جي توهان ساٿ نه ڏيندؤ، جي توهان منهنجي حبيب جا مددگار نه بڻبؤ، فقد نصره الله. پوء ٻڌو، مان الله ان حبيب جي ان وقت به مدد ڪئي هئي جڏهن سڀ ساٿ ڇڏي ويا، اذ اخرجه الذين ڪفروا جڏهن دشمنن منهنجي سائينء کي پنهنجي شهر مڪي کان ٻاهر ڪڍيو، حبيب ڪبريا غار ۾ اچي رهيا، دشمن اچي در تي بيٺو، ابو جهل پنهنجي ساٿين سوڌو ننگيون تلوارون کڻي سائينء کي شهيد ڪرڻ جي ارادي سان اچي بيٺو ته ابوبڪر عرض ڪيو، اي منهنجا حبيب! او منهنجا آقا! او منهنجا سائين! دشمن در تي اچي بيٺو آ، هاڻي ڇا ٿيندو؟ قرآن ٿو فرمائي، ثاني اثنين اذ هما في الغار. وري چئو سبحان الله. ٻن منجهان ٻيو جڏهن اهي غار ۾ هيا، اذ يقول لصاحبه جڏهن ان پنهنجي صاحب کي، پنهنجي ساٿيء کي، پنهنجي دوست کي چيو ته لا تحزن ان الله معنا. دلگير نه ٿي، غمگين نه ٿي، ڏکارو نه ٿي، پريشان نه ٿي، چئو ته الله اسان سان گڏ آ. الله اسان سان ڳالهايو، الله اسان سان. هي منهنجي سامهون وارا ڳالهائين ٿا، پٺيان وارن کي ٽيهڙ تپ چڙهيو آ، هلي ڇا؟ زور سان چئو سبحان الله. الله اسان سان گڏ آ. ثاني اثنين، ٻن منجهان ٻيو، ثاني مان مراد، هڪڙن مفسرن فرمايو، ثاني مان مراد مديني واري سائين جي ذات آ. هڪڙن مفسرن چيو ته ثاني مان مراد حضرت ابوبڪر صديق جي ذات آ. پر جڏهن اثنين لفظ رب فرمايو ٻه ڄڻا ته ٻنهي منجهان ڪو ته مديني وارو سائين مراد آ، ڪو ته ابوبڪر مراد آ، ٻيو ڪو شامل آهي ئي ڪونه، هتي ٽيون آهي ئي ڪونه، ٽيون رب جي ذات آ. رب ٿو چوي ته مديني واري سائين صديق اڪبر کي به چيو، او ابوبڪر دلگير نه ٿي، ڀلي دشمن در تي اچي پهچي، ڀلي مارڻ جي ارادي سان آيو هجي، پر جي رب جي رکا، جي الله جي چاهت ناهي، جي رب نه ٿو چاهي ته دشمن اسان جي وار کي به ونگو ڪونه ڪري سگهندا. وري چئو سبحان الله. سبحان الله. ڏکن جو ماريو آ، غمن جو ماريو آ، تون اڄ پريشان آ، قرضن جي ڪري روئين ٿو، اڄ دردن جي ڪري روئين ٿو، اڄ تون لڙڪ وهائين ٿو، سائين ٻيو ڪو ساٿ ڏيڻ وارو ناهي، چاچو رسي ويو، مامو رسي ويو، دوست ساٿ نه ٿا ڏين، پيسو ناهي، غربت ٿي وئي، مهانگائي وڌي وئي، فصل سولو نه لٿو، ان جو ريٽ نه ٿيو، قبلا دعا گهرو، هيء مصيبت آئي آ، هيء مصيبت آئي آ، ياد ڪر غار ثور وارو اهو آواز جيڪو مديني واري سائينء سبق ڏنو صديق اڪبر کي ته ڏکارا نه ٿيو، جڏهن غم پوي، جڏهن ڏک پوي ته لفظ ياد ڪجو ته لا تحزن، ڏکارا نه ٿيو. ڇو نه ٿيون؟ ڇاجي لا نه ٿيون؟ ڏک ڪيئن لهندو؟ غم ڪيئن لهندو؟ اهنج ڪيئن لهندا؟ قرض مرضن کان نجات ڪيئن ملندي؟ نبي فرمايو، دل ۾ اهو پڪو نيت وارو ارادو ڪر ته ان الله معنا. الله اسان سان گڏ آ. الله اسان سان. ڳالهايو الله ڪير گڏ آ؟ وڏيرو نه، سردار نه، M N A M P A نه، چڱو مڙس نه، دنيادار نه، ڪو واپاري تاجر نه، ان الله معنا. جڏهن اها شيء دل ۾ اچي وڃي الله اسان سان گڏ آ، رب اسان سان گڏ آ، اسان سان رب جو ساٿ آ، پوء ماڻهو ڏکن ۾ به کلندي نظر ايندئي. ائين چوندين جيئن دلبر سائين فرمايو. هزارن غمن ۾ ڏنم مسڪرائي سڄڻ تان هي سرڙو ڇڏيو ٿم سهائي. اي پنهنجي مالڪ تان هي سرڙو ڇڏيو ٿم سهائي. پو هزارن غمن ۾ ڏنم مسڪرائي سڄڻ تان هي سرڙو. پڙهو صلي الله عليه. ابا ٿڪل ٿڪل درود نه پڙهو مان توهان کان اڃا وڌيڪ ٿڪل آهيان جي ٿڪل درود پڙهندو ته جلدي ۾ دعا گهرندوسانو پڙهو صلي الله. سبحان الله سبحان الله هن آيت مبارڪه ۾ ٽي چار ڳالهيون الله تعالي گڏائي ڇڏيون هن جيڪو مفهوم وٺي جيڪو ماڻهو مطلب وٺي هڪڙي ڳالهه ته توهان کي دين جو مددگار ٿيڻو آ مديني واري سائين جي ساٿ سان سلهاڙجڻ چاهيو ٿا نبي جي ڪچهري ۾ پهچڻ چاهيو ٿا آقا جي صحبت ۾ پهچڻ چاهيو ٿا ته توهان کي مديني واري سائين جي دين جي مدد ڪرڻي پوندي. ڪو سياستدان جو ورڪر ٿيندو آ، ڪو وڏيري جو نالو ڳڻائيندو آ، ڪو سائين منهنجا اميرن ڪبيرن جو ساٿي سڏائيندو آ، ڪو پنهنجي قوم جو نالو ٻڌائيندو آ، محمد ڪريم جو غلام چوندو آ ته نه مير آهيان نه پير آهيان، نبيء جي در جو فقير آهيان. نه مير آهيان نه پير آهيان، هو نه مير آهيان نه پير آهيان، نبيء جي در جو فقير آهيان. غلام ابن غلام آهيان، اها ئي منهنجي سڃاڻ آهي. غلام ابن غلام آهيان، اها ئي منهنجي سڃاڻ آهي. چئو سبحان الله. ڪو ڪنهن جو سڏائي، ڪو ڪنهن جو سڏائي، ڪو ڪنهن جي در تي وڃي. او منهنجا دوستو! توهان ائين چئو ته اسان ڪلهه به مديني واري سائينء جا فقير هياسين، اڄ به مديني واري آقا جا غلام. وري چئو سبحان الله. ٻيو هڪڙو ته نبي جا مددگار يعني مديني واري سائين جي دين جا مددگار ٿينداسين، ٻيو محبوب مصطفيٰ ڪريم جيڪو پيغام ابو بڪر جي ذريعي اسان تائين پهچايو، اهڙا لفظ الله کي وڻيا، مديني واري سائين جي نصيحت صديق اڪبر کي جيڪا ڪئي هئائين، اهڙي بڻي جو الله ان کي پنهنجي قرآن جو حصو بڻايو، پنهنجي ڪلام جو حصو بڻايو. هاڻي لفظ مصطفيٰ جا آهن، اکر مديني واري سائين جا آهن، لفظ مديني واري جا آهن ته لا تحزن ان الله معنا. اها صديق کي پئي نصيحت ٿي. الله تعالي محبوب مصطفيٰ جي اکرن کي اهڙو پسند ڪيو جو قيامت تائين ايندڙ حافظ قاري جڏهن قرآن پڙهندا، تلاوت ڪرڻ وارو جڏهن قرآن کوليندو، پڙهندو، صديق اڪبر جو سائين جي ساٿ واري آيت جي تلاوت ڪندو ته اهي لفظ جيڪي نبيء چيا، الله ٿو چوي اهي نبي جا لفظ ناهن اهي مون الله جا لفظ آهن. لفظ ڪهڙا آهن ته غم نه ڪيو الله اسان سان گڏ آ. غم نه ڪيو الله. سبحان الله. جڏهن اهو يقين ٿي وڃي نه منهنجا دوستو، منهنجا ڀائرو، منهنجا عزيزو، منهنجا ننڍا، منهنجا وڏا، جي اها ڳالهه توهان کي دل ۾ ويهي وڃي نه الله اسان سان گڏ آ، توکي ڪنهن جي پرواهه ئي ڪونه هوندي. سمجهو ٿا؟ جڏهن رب تي يقين هجي، الله ٿو فرمائي ته جنهن چيو ومن يتوڪل علي الله فهو حسبه جنهن رب تي يقين ڪيو نه پوء الله ان جي لاء ڪافي آ. الله ان جي لاء. هن آيت جو هڪڙو مطلب اهو آ ته توهان مديني واري سائين جي فرمان مطابق رب تي يقين رکڻ وارا بڻجي وڃو. جڏهن موسيٰ ڪليم الله وڃي پيو فرعون سان وڙهڻ جي لاء، شهر تي حملي ڪرڻ جي لاء، ته بني اسرائيلن حضرت موسيٰ ڪليم الله کي چيو، پنهنجي رب کي چئو ته هلي اسان سان گڏجي، اسان سان گڏ هلي وڙهي جهاد ڪري. حضرت موسيٰ ڪليم الله چيو، دلگير نه ٿيو، هلو، ان الله معي، رب مون سان گڏ آ، الله مون موسيٰ ڪليم الله سان گڏ آ. پنهنجي قوم کي الڳ ڪيائين، پنهنجو نالو خاص ڪيائين، رب جي ساٿ کي پنهنجي ذات سان ملايائين. هو موسيٰ ڪليم الله هيو، جنهن چيو ته رب رڳي مون سان گڏ آ، پر هتي الله تعاليٰ جي حبيب، تنهنجي منهنجي دلبر نبي، اسان جي اکين جي ٺار، هينئين جي هار، دلين جي دلدار، عربي تاجدار، سهڻن جي سردار، مٺي محمد مصطفيٰ جا چپ مبارڪ چريا صلّي اللّٰه عليه وسلّم آقا. توهان ڳالهايو. ابوبڪر پنهنجي پريشاني جو ٻڌائي ته سائين جن ائين ڪونه چيو، او صديق الله ان الله معي رڳي مون سان گڏ آ، نه نه الله جي حبيب فرمايو، او ابوبڪر دلگير نه ٿي، رب مون سان به گڏ آ، الله توسان به گڏ آ، جيڪا قيامت تائين منهنجي امت ايندي، ڪلمو پڙهندي ويندي، رب ان سان به گڏ آهي. نه چيو سبحان الله. معي واحد جي لاء ايندو واحد جي ضمير آ يه ۽ نا ضمير عالم ويٺا آهن پڇا ڪيو نا ضمير جمع جي لاء ايندي آ ٻن کان وڌيڪ جيڪو ماڻهو هجي نه انهن جي لاء نا ضمير ايندي آ چئو سبحان الله سبحان الله سبحان الله نبي سائين واحد جو صيغو نه ڳالهايو رڳي پنهنجي ذات کي محدود نه ڪين. نبي سائين فرمايو جيئن الله مون سان گڏ آ نه جيڪي منهنجا آهن الله انهن سڀني سان گڏ. وري چئو سبحان الله سبحان الله. جڏهن الله جو ساٿ مديني واري سائين وٺرائي ڏنو آ پوء ابا ڪنهن شيء جي تڪليف ۽ تنگي آ؟ ڪمي اسان ۾ آ، ڪوتاهي اسان ۾ آ، ڪجي اسان ۾ آ، اسان پنهنجي نبي جو در نه ورتو آ، نه ته در وٺي ڏس ٻنهي جهانن جون نعمتون ان در تان ملنديون. وري چئو سبحان الله. پڙهو صلي الله عليڪ يا. محبت سان محبت سان پڙهو صلي الله عليڪ يا رسول الله. سبحان الله ٽين ڳالهه اهم ڳالهه جيڪا الله تعالي هن قرآن جي آيت ۾ فرمائي سا هيء هئي ته الله جي نبيء مديني واري سائينء سان جيڪو ساٿي هيو، گڏ هيو، سو ابوبڪر صديق هيو. ڳالهايو ڪير هيو؟ ابوبڪر صديق ڪالهوڪو ٻاوهين جمادي الثاني جو ڏهاڙو حضرت سيدنا صديق اڪبر جي وفات جو عرس مبارڪ جو ڏهاڙو آ. حضرت سيدنا صديق اڪبر واحد صحابي آ، اڪيلو صحابي آ، سوا لک اصحابن ۾ اڪيلو اهو صحابي آ جنهن جي صحابيت کي الله پاڻ قرآن ۾ بيان فرمايو آ. وري جو سبحان الله. اڄ جو موالي ڀنگورو اٿي چلم وات ۾ وجهي ۽ صديق اڪبر کي گهٽ وڌ ڳالهائي ته صحابي ناهي. هڪڙو بدبخت ويٺو آهي انٽرنيٽ تي چئي ٿو ابوبڪر مؤمن ئي ناهي مسلمان ئي ناهي معاذ الله. هاڻي جي ڳالهه آهي مون کي هفتو ٿيو آهي مان مدينه منوره مان آيو آهيان. مواجه شريف سائين ڪريمن جي روضي مان پنهنجي دل جي اذيت جي ڳالهه ٿو ٻڌايان ماڻهو خوش ٿيندا آهن مديني شريف جي ڳالهه پر هيء اذيت واري ڳالهه آهي روضي شريف ۾ مواجه شريف جي سامهون مواجه شريف جي تي سائين ڪريمن جي سامهون دوبدو روبرو مواجه معنيٰ دوبدو روبرو ديدار جي جاء. هيئن مان ادب سان بيٺو هيس، سلام پئي پڙهيم، عرض پئي ڪيم، هاڻي اتي غلام ويندا ڇا چوندا؟ پنهنجي آقا کي وڃي راضي ڪندا. مون پئي عرض ڪيا. هڪڙو بدبخت بدنصيب منهنجي پٺيان آيو، ڪو پاڪستاني هو، الائي ڪٿان جو هيو خبر ناهي. اتي آواز وڏي آواز سان حضرت سيدنا صديق اڪبر، سيدنا فاروق اعظم جي مٿان لعن طعن ڪرڻ لڳو معاذ العياذ بالله. ايڏي ديده دليري، ايڏي ديده دليري جو نبي جي سامهون بيهي نبي جي ڀاڪرن ۾ پيل انهن يارن کي تون گهٽ وڌ ٿو ڳالهائين نبي جي سامهون. هيء اها جاء آ جتي صبح جو شام جو 70 70,000 ملائڪ رب جي رحمت کڻي ايندا آهن. وري چئو سبحان الله. منهنجي مرشد دلبر سائين فرمايو آ ته جبريل به ايندو آ سيد جي سلاميء لئي فلڪن تان اچن فوجون گوهر جي غلاميء لئي او ميلو آ متل هردم. هر وار مديني ۾ مليا محبت وارن کي ديدار مديني ۾. ڇڏيا. باريء بخشي ڪل بدڪار مديني ۾، مليا محبت وارن کي ديدار مديني ۾. نه چئي سبحان الله. او جتي غوث ايندا آهن، قطب ايندا آهن، قلندر ايندا آهن، اوتاد ابدال ايندا آهن، ڪنڌ جهڪائي ايندا آهن، چيلهه جهڪائي ايندا آهن، متان ڪو لفظ اوڻو سوڻو نڪري نه وڃي، متان بي ادبي نه ٿي وڃي، مديني جي ڪک کي به تڪليف نه پهچائيندا آهن. اڙي تون ايڏو بدبخت آهين جو اهڙي جاء تي بيهي صديق اڪبر جي لاء اهڙا لفظ ڳالهائين توکي حياء نه ٿو اچي، توکي شرم نه ٿو اچي؟ ان پنهنجي ذاڪرن جي چوڻ تي، او اهي جيڪي اڻ پڙهيا انهن جي چوڻ تي نبي جي ڀاڪر ۾ پيل يار کي تون گهٽ وڌ ٿو ڳالهائين، پنهنجي عاقبت برباد نه ڪر، نبي کي پنهنجي گناهه تي شاهد نه بڻاء، هي ته اهو در آ، جنهن در تي ماڻهن کي گناهن جي معافي ملندي آ، خطائن جي بخشش ملندي آ. هزار گناهه ڪري اچين، جي محبوب جي در تي اچي بيهين، الله لحظي ۾ تنهنجا هڙئي گناهه بخشي معاف فرمائي ڇڏيندو. ان جاء تي بيهي ۽ تون وري مديني واري سائين کي پنهنجي گناهه جو شاهد ٿو بڻائين پيو. اهو سکي ٿا وڃو نه هتان سکي اها شيء ٿا وڃو توهان. توهان پنهنجي مجلس اسان جي مجلس ۾ ادب ٿا سکو. هتي بي ادبي جي ڪڏهن ڳالهه ٿي آ؟ سنين جي اسٽيج تي الحمدلله اصحابن جي به ادب جي ڳالهه ايندي آ ته نبي جي ٻچڙن جي محبت جي ڳالهه ڪندي آ. وري جو سبحان الله بي ادب نه ٿي. گستاخ نه ٿي. هي نبي جو اصحابي آ، قرآن ٿو فرمائي، اذ يقول لصاحبه. نبيء چيو پنهنجي دوست کي. چئو سبحان الله. لفظ صاحب قرآن ۾ جتي به استعمال ٿيو آ، اهڙي ساٿي جي لاء استعمال ٿيو آ، پورو قرآن بار بار قرآن مجيد ۾ الله تعالي اهو لفظ استعمال ڪيا آهن، صاحب، ساٿي، صاحب اهڙي دوست جي لاء استعمال ٿيو آ، جنهن جو رشتو ٽٽڻو ئي ناهي. جنهن کان جدائي ٿيڻ ئي ناهي، جنهن کان الڳ ٿيڻ ممڪن ئي ناهي. ڪلهه به ابوبڪر جي مڪي ۾ هيو ته محبوب سان گڏ آ، غار ۾ به گڏ ته اڄ مزار ۾ به گڏ. وري جو سبحان الله. منهنجي مرشد دلبر سائين فرمايو. اصحابن ۾ پهريون نمبر سيدنا صديق اڪبر يار نبيء جو غار جي اندر يار نبيء جو غار جي اندر سيدنا صديق اڪبر او دل جنهن دلبر سان هئي لاتي. دل جنهن دلبر سان هئي لاتي. ديس ۽ پرديسن جو ساٿي اڄ ڀي گڏ آ روضي اندر. وري چئو سبحان الله. قلندر تي وڃ ته ابا هي روضو ڪنهن جو قلندر جو. الله آباد وڃ ابا هي روضو ڪنهن جو سهڻي سائينء جو. رحمت پور وڃ ابا هي روضو ڪنهن جو مٺي پير جو. هي ڀٽائيء جو روضو، هي روضي ڌڻيء جو روضو، هي فلاڻي بزرگ جو روضو. مديني پاڪ وڃ سائو روضو ابا هي ڪنهن جو محمد مصطفيٰ جو صديق اڪبر جو. وري جو سبحان الله. پٽ تون ڪيتريون غلط سلط ڳالهيون هلائين، خلط ملط ڪرين، سائين منهنجا پنهنجو پاڻ کي حق تي ثابت ڪرڻ جي لاء ڇا به ڪرين. سچي ڳالهه اها آهي جو اڄ محبوب جي ڀاڪر ۾ عرش معليٰ کان ڀلي جاء اها آهي جيڪا گنبد خضرا جي جاء آهي. ان ڀلي ۾ ڀلي جاء تي نبيء سان گڏ ڪو ستل آ ته ڪير آ ڀاء؟ ابوبڪر صديق آ. چئو سبحان الله. سبحان الله سيده عائشه صديقه سان آخري حديث مون کي اڃا ٻئي هنڌ اهو نانگي شاهه ۾ جلسو آهي اتي هيٺ اتي پهچڻو آهي توهان به ننگر جي انتظار ۾ آهيو ڌڪ کلن ته همراهن جي پرفارمنس ڏسجي توجه مون ڏي. هڪڙي حديث، سيده عائشه صديقه سائين جي گوڏي تي ستل هئي، يا رسول الله رات جو وقت آ آسمان ۾ تارا چمڪن ٿا ايترا ڪنهن جا عمل آهن؟ سائين فرمايو هائو ايترا عمل منهنجي دوست عمر فاروق جا آهن. چئو سبحان الله. ابا هڪڙي ڳالهه سمجهڻ جي آ ته حضرت ابوبڪر اها هڪڙي حديث ٻنهي ٽولن وارن جي لاء موت اٿو. جيڪي چون ٿا نه نبي کي غيب جو علم ناهي. نبي سائين کي اهو خبر آ ته آسمان ۾ تارا گهڻا آهن ۽ عمر پنهنجي زندگي ۾ عمل ڪيترا ڪيا آهن سان محبوب کي خبر آ. چئو سبحان الله. مون ڪيترا عمل ڪيا آهن توکي خبر ناهي. سائين منور ڪيترا عمل ڪيا آهن، سائين عابد صاحب، قاري صاحب عمل ڪيترا ڪيا آهن، مون کي خبر ناهي. گڏ رهڻ واري گهر وارن کي به خبر ڪونه هوندي. هائو ڪي نه؟ نبي سائين فرمايو جيترا آسمان ۾ تارا آهن ايترا عمر جا عمل آهن. ته سائڻ عرض ڪيو يا رسول الله منهنجا محبوب جي عمر جا ايترا عمل آهن مون سمجهيو منهنجي ابي ابوبڪر جي لاء توهان فرمائيندو. آقا فرمايو، عائشه! اها هڪڙي رات جيڪا ابوبڪر مون سان گڏ غار ثور ۾ گذاري هئي، عمر جي سڄي زندگي جي عملن کان وڌيڪ شان واري. وري جو سبحان الله! سڄي زندگي جا عمل عمر جا هڪ پاسي، صديق جي هڪڙي رات جيڪا نبي جي خدمت ۾ گذاري اها اڃا وڏي شان واري. مسلم شريف جي حديث آ، محبوب سهڻا منبر تي آيا تقرير پيا ڪن بلال کي گهرائين پڇاڙي سائين جن جي ڪجهه ڏينهن کان پوء وصال ٿيو ان کان اڳ ۾ جي حديث آ حضرت ابو هريره ٿو فرمائي صحابي آيا بلال وٺي آيو نبي سهڻي خطاب ڪيو سائين جن فرمايو پوري زندگي جنهن به مون تي احسان ڪيو سڀني جا ٿورا لاٿا اٿم پر جيڪي ابوبڪر مون تي ٿورا ڪيا آهن نه لاهي سگهيو آهيان نه لاهي سگهندس الله قيامت جي ڏهاڙي ابوبڪر جا احسان لاهيندو. وري جو سبحان الله جگري دوست جي ڪنهن کي بڻايان ها ته ابوبڪر کي بڻايان ها پر منهنجو دوست الله آ مان پنهنجي الله جو دوست آهيان چئو سبحان الله الله اڪبر ڪبيرا منهنجا دوستو اڄ هڪ مختصر وقت ۾ جيڪي مون ڳالهيون ٻڌايون توهان سمجهيون هونديون. عمل ڪندؤ، سچا صديقي بڻجي ڏيکاريو، سچا فاروقي بڻجي ڏيکاريو، سچا حيدري بڻجي ڏيکاريو. اسان مرشد مولا علي جا پيروڪار آهيون. الحمدلله ڪلهه به علي علي ڪندا هياسين، اڄ به علي علي ڪندا آهيون. صديق اڪبر جو ادب احترام اسان ان جي ڪري ڪندا آهيون جو ابوبڪر جي پويان علي خود بيهي نماز پڙهي ڏيکاري ته مان جو ادب ٿو ڪيان ته منهنجا مريد به ابوبڪر جو ادب ڪري ڏيکارين. الله تعالي شال عمل جي توفيق عطا فرمائي. اڄوڪي هيء محفل حضرت سائين مرحوم نور محمد بروهي جي ايصال ثواب جي لاء سجائي وئي آهي. الله سندن جي قبر کي جنت جو باغيچو بڻائي. الله سندن جي درجات کي بلند فرمائي. الله منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پنهنجي بارگاھ اقدس ۾ قبول ۽ منظور فرمائي. وما علينا الا البلاغ المبين. ست ختم شريف آهن. بسم الله الرحمٰن الرحيم. هڪڙو دفعو فاتحه شريف پڙهو ته سائين نور محمد جي ايصال ثواب جي لاء دعا ڪريون. سڀئي فاتحه شريف پڙهو. بسم الله. اللهم صل علي نبينا محمد وآله وصحبه اجمعين. يا الله ڪريم جيڪو ڪجهه پڙهيو ويو قرآن مجيد فاتحه شريف لنگر ڪيو ويو. محفل ۾ ذڪر خير ٿيو، لڄپال نبي جي بارگاھ اقدس ۾ هديتاً، تحفتاً، نذرانتاً پيش ڪيون ٿا، قبول ۽ منظور فرما. حضور سرور ڪونين صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جي توسل سان صحابه ڪرام، اهل بيت اطهار، اولياء عظام، حضرات نقشبند جي روحن کي پيش ڪيون ٿا، قبول ۽ منظور فرما. خصوص بالخصوص هن محفل جو ثواب، هن ختم شريف جو ثواب، آيتن جو ثواب، محفل ۽ ننگر جو ثواب، سائين مرحوم نور محمد جي روح کي ايصال ثواب ڪيون ٿا قبول ۽ منظور فرما. اسان مان جيڪي فوت ٿي ويا تن سڀني جي قبرن کي پنهنجي رحمت سان سرشار فرما. اي منهنجا مولا اسان جي مٿان راضي ٿي، اسان جي اهل اولاد جي مٿان راضي ٿي. اي منهنجا ڪريم رب اسان مان جيڪي فوت ٿي ويا تن جي بي حساب مغفرت فرما. انهن جي قبرن کي جنت جو باغيچو بڻاء. منهنجا مولا اسين جيڪي به هن محفل ۾ دين سکڻ جي لاء جمع ٿياسين، مديني واري سائين جي صدقي اسان سڀني جي دل جي مرادن کي پورو فرما. لڄپال نبي جي سچي محبت نصيب فرما. جن هيء محفل سجائي آ، ڪوشش ڪئي آ، انهن جي دين دنيا ۾ اضافو فرما. عزت مال ۾ واڌارو فرما. صلي اللهم تعالي علي خير خلقه حبيبنا محمد.